مرحبا بكم. اليوم نشوفوا الصفحة 84 درس ديال الأورثوغراف لي غرافي دي son K كتابات ديال الصوت K. Donc l'objectif c'est d'identifier et écrire les graphies du son K. Donc ce que je sais, nomme ce qui est dessiné. Quels son commun entends-tu؟ يعني غادي نسمي هادشي اللي مرسوم شنو هو لو سون، يعني الصوت المشترك اللي كتسمع. دونك هذا crayon, هذه orchidée, c'est un clavier, koala, masque. Donc quels sont communs entends-tu؟ إذا الصوت اللي كيتكرر تنسمعوه هو لو son K. نكتبو لو son K. Donc je passe, j'observe et je découvre. Donc que veux-tu savoir? Comment utiliser l'imprimante؟ شنو بغيتي تعرف كيفاش كتستعمل الطباعة؟ Applique ces consignes sous le contrôle d'un adulte. طبق هذه التعليمات تحت مراقبة إنسان راشد. A. Achète dans un kiosque des cartouches d'encre noire et des cartouches couleur. إذا غادي تشري من الكشك يعني الكيوسك دي كارتوش دونكر نوار، كارتوشات ديال المداد الكحل، وكذلك لي كارتوش ديال الالوان. بي بلاس دي فوي بلونش. غادي تبلاصي الاوراق البيضاء في التيروار ديال لو باك ديال لامبريمونت. Place correctement le document à photocopier ton dessin d'orchidée ou la comptine sur les koalas. إذا غادي تبلاصي بشكل صحيح، يعني غادي تبلاصي بشكل صحيح كوريكتومون المستند اللي بغيتي تنسخ طون ديسان دوركيدي، إما غادي يكون واحد الرسم على لوركيدي أولا قصيدة شعرية على الكوالا ولا شعر على الكوالا sur les koalas. D. Clique sur le bouton marche arrêt. غادي تكي على البوطون ديال لامبريمونت فاش كتطفى وكتشعل marche arrêt. E. Puis attends que la photocopie soit enfin prête. من بعد تسنى شوية تتكون لامبريمونت واجدة، يعني لا فوتوكوبيي تتكون لا فوتوكوبيي واجدة، يعني من بعد غادي تسنى تتكون la photocopie واجدة. Donc je manipule et je réfléchis. Relève les mots où tu entends le son K dans la phrase C. إذا غنمشيو لا phrase C غادي نستخرجو الكلمات فاش كتسمع الصوت K. إذا هذه هي لا phrase C، عندنا بلاص ما فيهاش لو son K correctement، هنا correctement. لو دوكيمون كيتسمع فيها هكا، فوتوكوبيي كيتسمع فيها هكا، طون ديسان دوركيدي كيتسمع فيها هكا، لا كونتين كيتسمع فيها هكا، لي كوالا اوسي كيتسمع فيها هكا. دونك جيكري correctement document photocopier orchidée comptine koala. Deuxièmement, encadre là où les graphies qui forment le son K. إذا غادي تنكادري بالكتابات اللي كتشكل لينا الصوت K. دونك هنايا كوريكتومون، هنا K هنا نكادريو سي اي سي، دوكيمون نكادريو هاد سي، فوتوكوبيي سي، اوركيدي هنا سي اش، كونتين سي،
كوالا هنا كا. كوروماكتو إذا ماذا تلاحظ. دونك لي غرافي دي سون كا سون ديفيرونت، يعني الكتابات ديال الصوت كا مختلفة، sont différentes. Connais-tu d'autres mots où le son K s'écrit avec CH؟ واش كتعرف شي كلمات اخرين فاش تيكون الصوت K كيتكتب يعني CH؟ عندنا مثلا عندنا إيكو، ما كتقراش إيشو، هنا CH كتقرا إيكو، داك الصوت اللي كيستمر إيكو. وهنا أوركستر اوركستر، هنا سي اش ما كتقراش اوركستر، كنقراو اوركستر اوركستر. Donc je construis la règle, complète la règle avec les éléments suivants: son, voilà, graphie, classe, document, applique, écho. Donc il existe différentes graphies du son K. Le son K s'écrit avec et d'un son K qui est avec C devant A, O, U بحال coloré cartouche. يعني ici إذا كان تبعها A ولا O ولا U كتقرا K. Donc coloré بحال coloré cartouche. غنزيدو document بقات U هي document. ثم إذا كانت تبعها une consonne مثل encre croire ولا هاد classe كتكتب كذلك ولا K s'écrit avec CH يعني بحال اوركستر كما شفنا. هادو حالات خاصة خاصهم يتحفظوا، بحال مثلا اوركستر كورال، هنا ما كتقراش شورال كتقرا كورال. غنزيدو ايكو ثم لو سون كا سيكري افيك اوسي كا، هنا كا راه كيتقرا ديما كا. كيمونو مثلا، كانغورو غنزيدو كوالا، نزيدو كوالا. عندنا كيلون او، هنا كي هنايا الا كانت تبع او، كيلون الا كانت تبع او كتقرا كا. بحال مثلا كليك، كيستيون. غنزيدو ابليكي ديما كيلون او كتقرا كا appliquer. Maintenant, le son K peut aussi s'écrire avec la lettre Q-long. هنا مثلا الصوت K ممكن يتكتب كذلك بالحرف Q-long كوم بحال 5 ولا كوك، 5 كوك يعني بلا U كتقرا K. دونك نكون قد انهينا صفحة 84.